لەگەڵ بەڕێز جەمال کۆچەر باس دەکەم. بەڕێزیان دکتۆر جەمال کۆچەر ئەندامی لیژنەی داراییە لە پەرلەمانی عێراق و لە دهۆکەوە ڕاستەوخۆ لەگەڵمانە. دکتۆر سڵاوت لێبێت ئەم کاتەت باش. دکتۆر تۆ پێمان بڵێ هۆکاری چییە هیچ کاتێک خەمڵاندنەکانی عێراق وەک خۆی دەرناچێت، ڕاست دەرناچێت، نزیک لەوەش دەرناچێت؟ بەلێ زۆر سپاس سەڵاڤت خودێ لە تە و هەمی بینەر و بیسەرێت کەی 24 بن. طبعا یا لە دنیای خڕێ ئەوە خەملاندی نە ئەوە ئەوە فعلی کو تێتە سەرف کرن لەوەت بژنێ بودجا خەملاندی ژ بەر هندێ ژی پارەیەکی هەیت بژنێ مدەوەر کو ساڵانە وەختێ بودجە ساڵە یا دارایی تمام بیتن ئەو پارێ زێدەت کەتت زڤڕیتەڤە. بەس ئەڤە لە عیراقێ جهێ داخێیە کو هیچ ساڵەکێ نەشیایە بودجە خو هەمیە سەرف کەتن و هیچ ساڵەکێ ڕەقەمێت وێ ژی ت دروست نەبوینە، نە یە داهاتا هند کۆم کرینە، نە ئەو سعرێ داناین ت نزیکی سعرێت حەقیقی بوینە و نە خەرج کرنا وێ ژی خەرج کرنەکا یەعنی یا تمام بویە و یا درست بویە و ژ بەر هندێ حەتا نوکە یەعنی بژە ژ 2003 یێ ئان 2006 یێ و حەتا نوکە یەک جار نە بودجەت وەخت دا فڕێ کریە نە ژمارێت وێ وەکی هاتینە داڕێشتن هاتیە سەرف کرن باشە هۆکاری چییە دکتۆر بۆچی وابێت تا کەی ئەم بودجەیە بەم شێوەیە بێت؟ هندی حکوومەتێت عێراقی حکوومەتێت محاسەسێ بن یەت بنکە فراوان بن یەت کۆمەکە کوتەلێ سیاسی یەت مەزن پێکڤە ڕێک کەڤن و حکومەتێ بدانن دێ حالێ مە ئەڤە بیتن چونکۆ هەمی داهاتێ دەولەتێ یە دابەشکریە سەر هندەک لایەنێن سیاسی و سەر هندەک وەزارەتە ئەو وەزارەت وەکی دوکانانە بۆ هندەک لایەنێن سیاسی ژ بەر هندێ وەزعێ دەولەتا عێراقێ بڤی شێوازەی چارەسەر نابیتن ئیلا شێوازێ حوکمڕانیێ بێتە گهوڕین. هەر گاڤەکا حکوومەتەک هات یا زۆرینێ و حکوم ئۆپۆزسیۆنەکا ڕاستەقینە هەبیتن وێ گاڤکێ ئۆپۆزسیۆن دێ پەرلەمانی گەرم کەتن دێ ڕۆلێ چاڤدێریێ دێ هەبیتن وێ گاڤکێ دێ حکوومەت شێلێ خۆ درست کەتن. ئەڤا وێ گاڤکێ پەرلەمان و لگەل حکوومەتێ هەردوو ئەون ئەوێت مسەیتر سەر هەردوو موئەسەسە لەوا هیچ تشتەک نایێتە کرن. ئەڤێ گاڤکێ حکوومەتێ بڕیارا دای ئەو لایەنێن سیاسی تەبعەن ئەڤێت حکوومەت پێک ئینای هەر ئەوان بڕیارا دای کو پەرلەمان پەک کەڤیتن ژ بەر هندێ بودجا سێ ساڵی وەختێ ئینای وێ گاڤکێ ئەو دیما هیک ئینان بۆ ڕۆلێ پەرلەمانی گشتی و تایبەتی ڕۆلێ لجنا دارایی. باشە دکتۆر چیرۆکی خشتەکانی بودجە چیە؟ کەی یەتە سەر چارەسەرکردن؟ ئەوە شەش مانگە بێڵێ خشتەی بودجە ئەنێردرێتە پەرلەمان بۆ تا ئێستا ئەم خشتانە وەکو خۆی و لە کاتی پێویستدا نەنێردراوە؟ کەی ئیشی لەسەر ئەکرێ؟ کەی چارەسەر ئەکرێ؟ وەڵاهی ئەڤە کی هندەکا هندەک ئێشێت هەین بژنێ ئێشێت دۆم درێژ مزمن ئەڤە ئێشەکەش ئێشێت دەولەتە عێراقێ نەشیایە ئەڤە 11 ساڵە ئەزەل پەرلەمانی یەک جار بودجە بەری سەری ساڵێ نەهاتیە هەمی گاڤا پشتی سەرێ ساڵێ ب دو هەیڤا تەقریبەن یا هاتی زیترین وەخت هاتی ئیحتیمالە 16 ی دو بوت ئێکش ساڵادا ئەگەر هەمی گاڤا درەنگتر یا هاتی. ئەوێ ژی وەکی مە گوت یەک شوێ دزڤڕیتن بۆ حکوومەتێت بنکە فراوان یا دوێ دزڤڕیتن بۆ هندێ کو دەولەتا عێراقێ ئەسڵەن هند داهات نینە کو دو بودجە هەبن بودجە تەشغیلی و بودجە وەبەرهێنانی یان یا ئستیثماری هەمی گاڤا پارێ وێ بزۆر تێرا بودجە تەشغیلی دکەتن یەدیش تێتە دزین لەوە گەلەک بۆ وێ موهیم نینە چونکۆ بودجە تەشغیلی تو هەمی گاڤا چێ سارف کەی ئەیکل سەر 12 کە تە بودجە نەبیتن ژی ئەڤە یا ئەی دوێ باشە یە بەڵێ لاوازیە بەس ئەگەر ڤان خالا تمام کەم فەرموو. یا سیە لاوازیە جیهاتێت ڕقابی مەیا هەی دیوانا ڕقابا مالی مەیا هەی دو ڕاپۆرت لوێرێ دەردکەڤن حساباتێت ختامی و دیوانا ڕقابا مالی ئەڤە هەردوو یەعنی حەتا نوکە گەر تو بێ حساباتێت ختامیەش 2004 حەتا نوکە هەر مەنینن و نەهاتینە کرن پەرلەمان پرۆلێ خۆ نەڕابۆیە و و ئەو دام و دەزگەه ژی پێ نەڕابۆینە یا دیمەیە هەی پەرلەمان پەرلەمان وەکی مە گۆتی دارە دەستێ حکومەتێ. ye şîna rolê xwe yê rîqabî bînîtin, nexêr yê rad bîtin bi şolê tenfîzî diketin û harîkar e li gel hikmetê çi di gendeliyê de çi di gelek wan tiştê tê de kirin. Ev e xwe role nuqta duwê ye. Nuqta siyê eslê nebûna çi dam û dezgehê di muhasebê dewleta Iraqê de ne qeza e. Ne nezahe ye, ne perleman e, ne dîwana rîqaba malî ye. Ev hemî rolê xwe nabînin. Wextê ev hemî rolê xwe nebînin, hemî bi muhasasê bêne danan û bi muhasasê şol ken û hemî jî ew bin ev ê gendelî di nav giyanê we de tê to çîtin, bêguman dê wez'ê hikûmetê ev e bîtiye em vê gavkê dibînîn. باشە دکتۆر چەند ئەندامێکی لیژنەی دارایی وتیان کە پێش جەژن ئەگەر یە خشتەکان بێنە پەرلەمان تۆ ڕات چییە لەسەری؟ پێچێت پێشەوەی جەژن بگاتە دەستان و ئێوە پێداچوونەوەی لەسەر بکەن کاتتان نەمێنێ؟ دیتنا من بەری جەژنێ نایەتن چونکو ئەسڵەن پەرلەمان ئەڤە دو هەفتیە جا بە ئەنداما فڕێت کەتن و نەشێتن یەک دانیشتن پڕین نەخارێ لەوە پەرلەمان یەعنی ئەت وەکی مریەکێ نەڤەشارتی لێ هاتی نەشێتن ڤێ گاڤکێ نیسابی تمام کەتن بدیتنان بەری جەژنێ نایەت و بەری جەژنێ بێتن ژی پەرلەمانی ئەو شیان نینن کو سێ دانیشتنا بکەتن و و خشتا تێ پەرینیتن ئەگەر وەکی یاسا تەعاملێ گەل بکەت ئەگەر شخۆ هەما بینن ئێک جار و وەکی جارا بۆری هەما ئێک جار و دەنگیل سەر بدەن بێی کو لجنا دارایی دانیشتنێت خۆ بکەت و مناقەشاتێت خۆ بکەتن وێ گافکێ چێت بیتن هەمیا داخاز کەن و بابەتێت یە دیب دەنە لایکی ئەڤێت خیلافی دانیشتنێکێ دا بێتە تێ پەڕاندن بەس دیتنا من بەری هەیڤا چار خشتە پڕێڤە ناچن. باشە ئەی ئەو کێشانە چیە بێت کە لە داهاتوو دروستە بێت لە دواخستنی خشتەکانی بودجەوە و کاریگەرییەکانیان چەند ئەمێنێتەوە لەسەر دارایی ئێراق بە گشتی؟ بێگومان بودجە عێراقێ ڤێ گافکێ نەمایە ئەو شێوازێ بەرێ کو ئەم بێژین دێ بۆ مە بودجە کێتن 70 مادەنە و چەندین خشتەێ تێدا هەین و ئەڤە هەمی دێنە مناقەشە کرن ئەڤە نەمایە پشتی بویە بودجە سێ ساڵی بۆ مە هەندێک جەدوەلا فڕێ دکەن ئەو ژی دبێژن نابیتن هیچ گهۆڕینێ تێدا بکەی مەعنا وێ یا ئێکلاکریە بەس ئەرێ ئەف شێوازە شێوازەکێ سەرکەفتیە ئەم بژنێ نەخێر کارەساتە بۆ دەولەتا عێراقێ چونکۆ مە بەری نوکە مە عەجزەک هەبوو کورتهێنانەک هەبوو یا خەملاندی یان یا مخەتەت بۆ دڤان دو ساڵادا یا بویە یا فعلی چونکۆ بودجە 2023 هاتە سەرف کرن 23 دا و هاتە سەرف کرن 24 ێ ژی دا بەردەوام بوو و 25 ێ ژی دا دێتە سەرف کرن. بودجە 2024 ێ 24 ێ ژی هاتە سەرف کرن حەتا ڤێ گاڤکێ ژی تێتە سەرف کرن یا بەردەوامە. مەعنا وێ ئەو کورتهێنانا د بودجە 2023 دا و بودجە 2024 ێ دا هەمی دێ کورتهێنانەکا فعلی. وەختێ بیتە کورتهێنانەکا فعلی و دەولەتا عێراقێ د ئەسڵ دا خەرجیێت وێ زێدەترن ژ داهاتێت وێ یانی ئەگەر ئەم سەکەینە ژمارێت یەت وەزارەتا دارایی دیمایکا هەیڤا 11 بەڵاڤە کرین و داینەفمە نسخەکا وێ 158 ترلیۆن یەت سارف کرین وەختەکی دا هەمی داهاتێت وال گەل وی پارێ کۆ کریە ئەو گازا دایە بەرامبەر حەقێ کارە بێ و حەقێ گەلەک تشتا هەمیەت بوینە 137 ترلیۆن لەوە دەولەتا عێراقێ ڤگافکێ یات ئەزمەکە حەقیقی دا داهاتێت وێ کێمترن ئش سەرفیات و خەرجیەت وێ و ئەگەر ئەڤی جەدوەلی ژی ڤا جەدوەلا ژی هێشتیە دی سەرف کەتن مەعنا وێ ئەڤ حکومەتە بارێ حکومەتا داهاتی دێ گەلەک گەلەک گران کەتن. بەڵێ بەڵێ. دکتۆر جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق لە دهۆکەوە ڕاستەوخۆ لەگەڵمان بووی، سوپاس بۆ بەڕێزتان دکتۆر.